السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته ايران جون تازيون تجويزون پيش ڪيون ويون آهن، تهران جي تازين تجويزن جو جلد جائزو وٺندس، ايران مٿان ٻيهر حملي جا امڪان موجود آهن، اسان جي ايران جي ناڪابندي دوستاڻي ناڪابندي آهي. ميڊيا سان ڳالهائيندي ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته ايران سان اسان جي ڳالهين جي صلاحيت لامحدود آهي، ڪانگريس جا ڪجهه ميمبر اسان جي ڳالهين جي صلاحيتن کي محدود ڪرڻ چاهين ٿا. ايران چيو آهي ته ٽرمپ ايراني جهازن تي قبضي کي سامونڊي ڦرلٽ قرار ڏنو آهي. آمريڪي صدر سرعام چيو ته انهن سامونڊي ڦورن جو رويو اختيار ڪيو آهي. اهو رڳو زبان ترڪڻ نه پر ڏوهه جو اعتراف آهي. ايراني پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته عالمي برادري عالمي قانونن جي ڀڃڪڙي کي رد ڪري. چين پنجن آئل ريفائنريز مٿان آمريڪي پابندين کي رد ڪري ڇڏيو. چيني حڪومت چيو آهي ته ڪمپنيون پابندين تي عمل نه ڪن. پرڏيهي وزارت جو چوڻ آهي ته چيني ڪمپنين مٿان پابنديون قانون جي ڀڃڪڙي آهن. آمريڪا فيصلي تي عملدرآمد نٿو ڪرائي سگهي. آمريڪا ايراني تيل خريد ڪرڻ تي چيني ڪمپنين مٿان پابنديون لڳايون. صدر آصف علي زرداري چيو آهي ته احتساب ۽ شفافيت لاء آزاد صحافت ضروري آهي. آزاد ميڊيا قوم جي مضبوطي جي علامت آهي. صحافت جي عالمي ڏينهن تي پنهنجي پيغام ۾ صدر آصف علي زرداري چيو آهي ته سوشل ميڊيا جو غير ضروري استعمال ڳڻتي جوڳو آهي. مضبوط معلوماتي نظام امن ۽ استحڪام لاء ضروري آهي. وزيراعظم شهباز شريف پنهنجي پيغام ۾ چيو آهي ته ڀارت خلاف جنگ ۾ قومي ميڊيا ڀرپور ڪردار ادا ڪيو. جعلي خبرون ۽ گمراهه ڪندڙ مهمون قومي ڀائيچاري ۽ عالمي ساک لاء خطرو آهن. ملڪ جي اڪثر علائقن ۾ اڄ موسم گرم رهڻ جو امڪان، ڪراچي ۾ گرمي 40 ڊگري سينٽي گريڊ تائين پهچي سگهي ٿي. گذريل ڏينهن نوابشاهه 47 ڊگري سينٽي گريڊ سان گرم ترين علائقو رهيو. جيڪب آباد، دادو ۽ حيدرآباد ۾ گرمي پد 46 سينٽي گريڊ رڪارڊ. موسميات کاتي جو چوڻ آهي ته مختلف علائقن ۾ گرمي 46 کان 49 ڊگري سينٽي گريڊ تائين محسوس ٿيندي. وڏي وزير سيد مراد علي شاهه پاران ڪراچي ۾ ريڊ لائين منصوبي تي جاري ڪم جو جائزو، ريڊ لائين ڪوريڊور سان ٽريفڪ لائينز جي مرمت ۽ بحالي جي هدايت. وڏي وزير چيو آهي ته عوام جي تڪليف منهنجي برداشت کان ٻاهر آهي، روڊ اهڙو هجي جو ٽريفڪ رواني سان هلي، جتي ضروري هجي بيريئر هٽائي روڊ کي ويڪرو ڪيو وڃي. پاڪستان سپر ليگ جو فائنل اڄ لاهور ۾ ٿيندو، پشاور زلمي ۽ حيدرآباد ڪنگز مين آمهون سامهون، ٻئي ٽيمون ڪاميابي لاء پرجوش، فائنل ميچ کان اڳ پڄاڻي جي رنگا رنگ تقريب ٿيندي، عاطف اسلم، آئمه بيگ، عارف لوهار سميت ناليوار فنڪار فن جو مظاهرو ڪندا، وزيراعظم شهباز شريف فائنل ميچ لاء بهتر انتظام ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. پاڪستان سپر ليگ جو فائنل کٽيندڙ ٽيم کي 5 لک ڊالر ملندا، پاڪستان ڪرڪيٽ بورڊ انعامي رقم جو اعلان ڪري ڇڏيو، پي سي بي موجب پي ايس ايل جي رنرز اپ ٽيم کي 2 لک ڊالر ملندا.